السلام عليكم مجرين والسلام. ايش الحال يا صبيان دمدم؟ يلا صبيان دمدم. كيف حالكم؟ اسمي ماري وأنا بنت كيوية من نيوزيلندا. أنا الآن أجلس مع علي من نجران في السعودية. ونسوي كيك أولا. إيه. ايش تبغين منهم؟ like أبغى أن أسمع لأي أسئلة حقك عن ثقافتي والاختلاف بين ثقافتي وثقافتنا، ثقافتكم. يعني اي استفسار واي اسئله عن ثقافه الغرب، عندكم اي اسئله، اي استفسار هي تتكلم عنها. كذا. ونبغى نسوي دمج الطبقات. Yeah, so ايش تبغين تقولين لفطه؟ يا فطة، عندك واسطة؟ أبغى أن أجي السعودية فورا. دبرني فيزا. ساعدني. زبطني. زبطني. Okay.